ጽናት ላይ ያለ ይጸናል استقامة የያዘ ይጸናል የጸና ደግሞ ይበቅላል የበቀለ ያፈራል ሁለተኛ መልካም ህይወት እንኖራለን ዱንያ ላይ በኢማን በተቅዋ ያሸበረቀ ችግር ሲመጣ በትግስት ስናገኝ በመስጋና መኖር እንድንችል ሐያትን በትክክል ማጣጣም እንድንችል ዋጋ እንድንሰጠው ሁሉም ነገር በአላህ ውሳኔ መሆኑን አውቀን በዲናችን ላይ ጸና ብንል በዱንያም በአኺራም ደስታ እናገኛለን አላህ ምን አለ وأن لو استقاموا على الطريقة لأسقيناهم ماء غدقا بقودانا ولا يكتبالوا نورو يتنبابوا مرت وهن እናጠጣቸው ነበር አለ سبحانه وتعالى ሶስተኛ ከባዱ የሞት ሰዓት ላይ በመላእክቶች የምስራች ቃል ይበሰራል መላእክቶች በአላህ ትእዛዝ ነው የሚንቀሳቀሱት እንደሚታወቀው የዛ የመበሰር እድል ይገጥመናል إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة نزاقيتاتشن بتشن أملاكاتشن الله نيالو بزالا يصنو ملائكة بالنسو لي وردالو مچي تاقالاتشو بكبارو يموت ساعت ألا تخافوا لا تفروا ولا تحزنوا أتزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون ستكتروا تنبراتشو تنجنة أبشروا يبالا عباد الله يا سو أني أنت بنهن للسائلم استقامة كالن إن شاء الله هنا نبسر لن الله كالنزي سوتش أدرجان أردتني كالله أستناك وساعات هاي بتأمك أربعة بمتأستناك بساعات كالله تلاسر كونال كعرشو تلاسر نو تبلال كالنزام هالأندو نبياتنا صلى الله عليه وسلم سيناقروا الله تلاب للبس ساعات كتلاوسر ميارجات شوبرو يتكسوت ما إنه عندنا الإمام العادل ميزانوي فتحوي مري وشاب نشأ في عبادة الله يعني بفتحوي النتو ليس لسنا يهنيو اللهم بمجزات لا يتعنسوا يعدق واتاتلو عليه الصلاة والسلام بزاو قاموا ليس لسنا ليلو لبو بمسجد لا يتنتلتل سوالو صلاة بقوام النت مسجد ويا سيال ليلو ولت لا الله بلو يتواددوا سوت وديتاتشو لله صبادنا من لا يتاتشو لله هنا سونالو النزي اللهم بموالد لا يسلسلون يهن شلمات ያገኙት ሌላው ውበትና ሀብት ያላት ስልጣን ያላት ቆንጆ ሴት ለዝሙት ጋብዛው አላህን ፈራለው ያለ ሰዋሉ አለይሂ ሰላቱ ወሰለም ይሄ አላህን በመፍራት ላይ ጽናት ስላለው ሌላው ሰደቃ ሲሰጥ በቀኝ እጁ ግራ እጁ እስከማያይ ድረስ ደብቆ የሚሰጥ ነው አሉ ይሄኛው በእኽላስ ላይ የጸና ስለሆነ ነው ሰባተኛው